جعل الله الكعبة البيت الحرام قياما للناس والشهر الحرام والهدي والقلائد، ذلك لتعلموا أن الله يعلم ما في السماوات وما في الأرض وأن الله بكل شيء عليم۔ جوڑ کت اللہ کعبہ کہ آ مزن شانیں لوگے، قائم بیگ ءِ و برقراری سبب مردمانی، و عزت داریں ماہ ہوں، و حرم ءِ توکا قربان بیوکیں جناور، و ہما کہ گردن بند شما گورا انت، اے پمشا تاکہ شما سرپد ببیت کہ اللہ زانت ہرچی کہ آزمانانی و زمین ءِ تہا ہست، و اللہ ہر چیز ءَ زبر زانوکیں۔ بیت اللہ ءَ بیت الحرام پمشا گوشگ بیت کہ آئی ءِ حدود ءِ تہا شکار کنگ و درچکانی گڈگ و برگ وغیرہ جائز نہ انت، بید ءِ ندگ ءِ کاہا۔ صحیح بخاری۔ ندگ ہما کاہ انت کہ آئی ءِ تہا وشبو ہست، اشی ءَ قبر ءِ تہا مردگ ءِ کفن ءِ سرا ایر کناں، اشی برگ حرم ءِ حدود ءِ تہا جائز انت۔ لفظ قیام و قوام ہر دوئیں اسم مصدراں، اے ہما چیز ءَ گوشگ بیت کہ مردم ءِ بقا و پشت کپگ ءِ دار و مدار ہمائی سرا بہ بی۔ عالماں اے بابت ءَ بازیں چیزے بیان کتگ، آنی خلاصہ ہمش انت۔ اولی چہ للناس، عرب و مکہ ءِ مردم مراد انت کہ جاہلیت ءِ زمانگ ءَ عرب کہ وت ماں وتا یکدگر ءِ سکیں دشمن بیتگاں، بلے پدا ہوں اللہ ءَ بیت اللہ ءِ عزت و احترام آیانی دل ءَ ہما اندازہ ءَ ایر کتگا کہ اگاں آیاں وتی پت ءِ دشمن ہوں بیت اللہ ءِ تہا بدیتیں، آ ہش ہچ کار نہ داشت۔ ہمے پیما بیت اللہ عربانی تہا امن و سکون ءِ یک بلاہیں سببے ءَ۔ دومی، ہمے پیما ہر دور و زمانگ ءَ ہزارانی مردم حج ءَ روت و چہ ہمشی ءَ مکہ ءِ مردماں چنچو فائدہ رسی، ہمے پیما ابراہیم علیہ السلام ءِ دعا ءِ برکت ءَ مکہ ءَ ہرچ وڑیں نیوگ چہ ڈنی ملکاں کئے۔ سیمی، ہمے پیما بیت اللہ ءَ ہزاراں مردم ءِ اصلاح بیگ ءِ سبب انت کہ ہرچ سال ءَ ہزارانی حساب ءَ مسلمان اودا سفر کننت و وتی گناہاں شودائیناں و وتا جوان کننت۔ بہرحال، اے دراہیں معنی قیاما للناس ءِ تہا کاینت۔ چہ باحرمتیں ماہاں اے چاریں ماہ مراد انت، اولی رجب، دومی ذوالقعدہ، سیمی ذوالحجہ، چارمی محرم۔ بزاں انچو کہ بیت اللہ ءِ عزت و احترام عربانی تہا ہست ات، ہمے پیما اے باحرمتیں ماہانی عزت و احترام ہوں آیانی گورا ہست ات کہ آیاں اے ماہانی تہا وتا چہ جنگ ءَ دیر داشت۔ والہدی ہما جناور ءَ گوشگ بیت کہ آئی قربانی حرم شریف ءِ تہا کنگ بہ بیت۔ عربانی عادت ہمیش ات، ہر کسا کہ اے پیمیں جناورے گون بہ بیتیں، گڑا آ مردمش ہچ کار نہ داشت و آئی ءَ گوں دلجمی ءَ سفر کو۔ والقلائد جمع انت، قلادہ آئی ءِ واحد انت۔ اے گٹ ءِ ہارا گوشاں۔ جاہلیت ءِ تہا رسم و رواج ہمیش ات، ہر مردمے کہ پہ حج ءَ در ات، گڑا پہ نشانی واسطہ ہارے گورش کو، تاکہ مردم بزانت کہ اے حج ءَ روگا انت و کس آئی ءَ نقصان مداں۔ ہمے پیما قربانی جناورانی گٹا ہوں آ ہار مان کنگ بیت، اے ہوں قلائد گوشگ باں۔ اعلموا أن الله شديد العقاب وأن الله غفور رحيم۔ جوان بزانت کہ اللہ ءِ سزا سک انت و بے شک کہ اللہ مزنیں بخشوک و باز مہربانے۔ ما على الرسول إلا البلاغ والله يعلم ما تبدون وما تكتمون۔ رسول ءِ سرا دگہ ہچ نیست بید رسینگا، اللہ زانت ہرچی کہ شما ظاہر کنیت و ہرچی کہ چیر دیت۔